السلام عليڪم محمد سيري ۾ ٽوئر باب اعليٰ موضوع آمد با سعادت حضرت امام حسين عليه الصلوة والسلام جي مبارڪ ڏينهن 3 شعبان المعظم سن 4 هجري، مبارڪ ڏينهن 3 شعبان المعظم سن 4 هجري، مدينه منوره ۾ ٿي آمد با سعادت حسين جي. علي عليه السلام ۽ فاطمه جي بيت الشرف خوشبو سان معطر ٿي ويو. علي عليه السلام ۽ فاطمه عليه السلام جي بيت الشرف خوشبو سان معطر ٿي ويو، پر مديني منوره جي گهٽين جي فضا به مشڪبار ٿي وئي ولادت حسين عليه السلام جي. مبارڪ ڏينهن 3 شعبان المعظم سن 4 هجري، مدينه منوره ۾ ٿي آمد با سعادت حسين عليه الصلوة والسلام جي. خاندان بني هاشم جي مبارڪ ۽ معتبر ثابت ٿي. خاندان بني هاشم جي مبارڪ ۽ معتبر ثابت ٿي. دنيا ۾ بي مثال شجاعت حسين عليه الصلوة والسلام جي. مبارڪ ڏينهن 3 شعبان المعظم سن 4 هجري، مدينه منوره ۾ ٿي آمد با سعادت حسين عليه الصلوة والسلام جي. فرمايو محمد مصطفيٰ صلي الله عليه وسلم حسين مني وانا من الحسين. فرمايو محمد مصطفيٰ صلي الله عليه وسلم حسين مني وانا من الحسين. تعليم، تربيت، پرورش، اوصاف ۽ ڪمالات حسين عليه الصلوة والسلام جي. مبارڪ ڏينهن 3 شعبان المعظم سن 4 هجري، مدينه منوره ۾ ٿي آمد با سعادت حسين عليه الصلوة والسلام جي. حسين عليه الصلوة والسلام ابن علي عليه الصلوة والسلام جي جن جي باب تان مس ڪرڻ سان، حسين عليه الصلوة والسلام ابن علي عليه الصلوة والسلام جن جي باب تان مس ڪرڻ سان فطرت فرشتي کي شفا ملي، شفاعت حسين عليه الصلوة والسلام جي. مبارڪ ڏينهن 3 شعبان المعظم سن 4 هجري، مدينه منوره ۾ ٿي آمد با سعادت حسين عليه الصلوة والسلام جي. ٿيو گهڻو ئي مالدار، هيو گهڻو ئي مالدار پر نااميد اولاد جي اڻ لکيل. هيو گهڻو ئي مالدار پر نااميد اولاد جي اڻ لکيل. راهب کي 7 پٽ عطا ڪيائين عنايت حسين عليه الصلوة والسلام جي. مبارڪ ڏينهن 3 شعبان المعظم سن 4 هجري، مدينه منوره ۾ ٿي آمد با سعادت حسين عليه الصلوة والسلام جي. ڪربلا جي ميدان ۾ امام حسين عليه الصلوة والسلام ۽ سندن ساٿي، ڪربلا جي ميدان ۾ امام حسين عليه الصلوة والسلام ۽ سندن ساٿي نماز ادا ڪندا رهيا، اهڙي عبادت حسين عليه الصلوة والسلام جي. آمد با سعادت مبارڪ 3 مبارڪ ڏينهن 3 شعبان المعظم سن 4 هجري، مدينه منوره ۾ ٿي آمد با سعادت حسين عليه الصلوة والسلام جي. جمعي ڏينهن 10 محرم الحرام سن 61 هجري، جمعي ڏينهن 10 محرم الحرام سن 61 هجري ۾ ڪربلا مولا عراق ۾ ٿي شهادت حسين عليه الصلوة والسلام جي. مبارڪ ڏينهن 3 شعبان المعظم سن 4 هجري، مدينه منوره ۾ ٿي آمد با سعادت حسين عليه الصلوة والسلام جي. عبدالله بن حر جعفي کي شرف سڀ کان، عبدالله بن حر جعفي کي شرف سڀ کان پهرين ڪئي قبر اطهر جي زيارت حسين عليه الصلوة والسلام جي. مبارڪ ڏينهن 3 شعبان المعظم سن 4 هجري، مدينه منوره ۾ ٿي آمد با سعادت حسين عليه الصلوة والسلام جي. ان بعد جابر بن عبدالله انصاريء کي زيارت جو شرف حاصل ٿيو. ان بعد جابر بن عبدالله انصاريء کي زيارت جو شرف حاصل ٿيو ۽ اتي مجاور ٿي ويٺو. اهڙي زيارت حسين عليه الصلوة والسلام جي مبارڪ ڏينهن تي شعبان المعظم سن 4 هجري مدينه منوره ۾ ٿي آمد باسعادت حسين عليه الصلوة والسلام جي. ڀورائيء ۾ ڀال ڪئي ڪر خوش خوشحالي. ڀورائيء ۾ ڀال ڪئي ڪر خوش خوشحالي. سهج سڪار ٻاجهارا ٻاجهه ڪر برڪات حسين عليه الصلوة والسلام جي. مبارڪ ڏينهن 3 شعبان المعظم سن 4 هجري مدينه منوره ۾ ٿي آمد باسعادت حسين عليه الصلوة والسلام جي. توکي سڀ معلوم آهي واسطي محابي ڪريم رحيم جي مولا توکي سڀ معلوم آهي واسطي محابي ڪريم رحيم جي مولا مٺوء جا نيڪ مقصد مطلب تون پڄاء احسانات حسين عليه الصلوة والسلام جي مبارڪ ڏينهن 3 شعبان المعظم سن 4 هجري مدينه منوره ۾ ٿي آمد باسعادت حسين عليه الصلوة والسلام جي.